جی ناظرین، السلام علیکم۔ امید کرنے تمام دوست احباب خیریت نال ہوسو۔ ناظرین، اڄ ساݙے نال موجود ہن ساݙی ربڑی گولی آل پاکستان دے سابقہ لیجنڈز، ݙو پلیئرز، جنہیں دا ناں قاری فہیم صاحب، جیڑھے کہ شادن لنڈ نال تعلق رکھیندن، اور جہانزیب عرف چندا بھائی، جیڑھے کہ تونسہ شریف شہر نال تعلق رکھیندن۔ اڄ اساں اکٹھے تھی کنے ڈی جی خان دے وچ ویندے پئے ہیں، اور ڈی جی خان دے وچ آل پاکستان ربڑی گولی والی بال دے ہک سابقہ پلیئرز استاد یونس سپاہیانی، جیڑھے کہ انہیں لیجنڈز پلیئر کوں اکٹھا کرݨ دا ہک پروگرام منعقد کیتی پئن، اور بعد وچ انہیں جیڑھے جتنے ہی پرانے پلیئرز ہن، اے اڄ کل والی بال کنے بس کر ڳئن، انہیں دا آپس وچ ݙو کلبیں دا میچ وی تھیسی۔ اساں نال جیڑھے ݙو پلیئرز موجود ہن، اڄ اساں انہیں دے کنے والی بال دے حوالے نال چند ہک سوالات کریسوں اور انہیں کنے پچھسوں کہ انہیں اپݨے والی بال کݙݨ شروع کیتی ہئی، اور نال نال اے کہ اڄ کل جیڑھے پلیئرز ہن انہیں کوں اے کیڑھی، یا انہیں دی گیم کوں اے کیڑھی نگاہ نال ݙیہدن۔ جی قاری فہیم صاحب اور چندا بھائی، سب توں پہلے کہ ناظرین کوں تہاݙی طرفوں سلام تھی ڳیا۔ تے وعلیکم السلام۔ قاری صاحب، سارے ناظرین کوں تساں سب توں پہلے اس چیز دا سوال جواب ݙیو کہ تساں جیڑھی آل پاکستان دی ربڑی گولی ہے نا، او پہلا میچ تساں تقریباً اندازاً کݙݨ شروع کیتا اور کیڑھی جا تے شروع کیتا ہوئے؟ السلام علیکم ورحمۃ اللہ۔ محترم بھائی، والی بال دے نال اونویں بچپن اچ شوق ساکوں زیادہ ہا، ٻہوں زیادہ ہے۔ میݙا بھرا کالی استاد کھیݙدا ہئی، اوکوں وی شوق ہا، اوندے بعد ساکوں شوق ہا۔ اچھا۔ تے بس او ڈیرہ غازی خان جو پڑھائی واسطے ڳئے ہاسے، اتھاں سن میرے خیال ہے 98 وچ، 97، 98 دی ڳالھ ہے کہ والی بال دا میچ تھیا ݙو سینئر دے وچ۔ اچھا سر۔ اوندے بعد جیڑھا اسی ناصر خان لنڈ ہا، میاں صاحب ہن، چندا خان ہا ساݙا یار، اے ہن۔ اوندے بعد جیڑھا میں مدرسے پڑھدا ہم، میکوں آکھیا نے بھئی شام کوں میچ ہے، ساکوں کھیݙوا گھنو۔ اچھا سر۔ ساکوں بڑی دلی خواہش ہے بھئی اساں ہی شوق رکھیندے ہیں کہ طرح اساں ہی کھیݙوں وݙے پلیئریں نال۔ ٹھیک ہے سئیں۔ ٻہوں 98 دے وچ پہلا میچ کھیݙا، الحمدللہ اساں بالکل فٹ کھیݙا۔ اچھا، ماشاءاللہ۔ قادریہ کلب دے وچ ہوں ݙیہاڑ دا جیڑھا نا اساں ولا قادریہ کلب وچ جیڑھا نا اسی داخل تھی ڳئے ہاسے۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ اچھا قاری صاحب، اے تاں یقینی ڳالھ ہے جیڑھے کہ پرانے دوست احباب جیڑھے والی بال نال محبت رکھیندن کہ تساں جیڑھے ٹائم گراؤنڈ دے وچ یا گیم دے وچ موجود ہوندے ہاوے تاں عوام کوں ہک ٻہوں ہی لطف ہوندا کہ سارے پچھدے ہن کہ قاری صاحب آنی ایں گیم دے وچ کھیݙدے پئن، اور عوام بڑی ہک خوشی نال اور جوش و جذبے نال تہاݙی گیم کوں ݙیہدی۔ تاں قاری صاحب، اے ݙسو کہ تہاݙا مقصد ہے کہ اپݨے دور جیڑھے گیم کھیݙدے ہاوے تاں تہاکوں کوئی ایسا پلیئر ہا جیڑھا تہاکوں خود کوں اچھا لڳدا ہووے؟ ساکوں سارے کولوں زیادہ پلیئر اچھا جیڑھا سارا فیورٹ ہا، ضیاء خان ہا، تونسے والا، بڑا اچھا پلیئر ہے، اور ساکوں جیڑھا نا سی دلوں جیڑھا نا سی روح ݙیندا، جیویں جذبات اچ اساں وی الا کے کھیݙدے ہاسے۔ اچھا سر۔ اور ایویں ناصر لنڈ تھی ڳیا، ضیاء خان تھی ڳیا، اور چندا خان سارے کٹھے ٻیٹھے دوست ساݙا، اے ساݙا پچھلا گیپ ہوندا۔ اے ہک ٻئے نال الیندی جو ایسے ساکوں چس آندی ہے، الاوݨ والا پلیئر نہ جیڑھا الاوے سہی تے کھیݙے وی سہی۔ اساں ایں اپݨی طبیعت جو اینجھی رکھیندے ہاسے۔ ایں واسطے ساکوں اے ݙو پلیئر، اے تریجھا پلیئر سارے کٹھے ٻیٹھے، ساکوں چس آندی انہاں دے کٹھے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اور بس اے کہ بڑے پسند ہن ساکوں۔ اچھا، اچھا۔ اچھا، ناظرین، اساں چندا بھائی آنے کنے وی کوئی سوال کریندے، انہیں کنے پچھدے ہیں کہ چندا بھائی جیڑھے کہ ماشاءاللہ آل پاکستان دے ہک ٻہوں ہی اچھے لیجنڈ رہ ڳئے، بیک they player رہ ڳئے۔ چندا بھائی، سارے ناظرین کوں تساں ایں چیز دا جواب ݙیسو کہ اے جیڑھا استاد یونس سپاہیانی ڈی جی خان دے وچ اڄ کے تہاݙے پرانے جیڑھے پلیئر ہن سابقہ، جیڑھے کہ اڄ کل والی بال ختم کر ڳئے، تاں انہیں دے او جیڑھے انہیں پلیئراں دا اکٹھ کروئی پئن ماشاءاللہ، تے انہیں دی ایں اقدام کوں، انہیں دی ایں کوشش کوں تساں کیڑھی نظر نال ݙیہدے وے؟ السلام علیکم۔ جی سر، یونس بھائی ٻہوں اچھا اقدام کیتی پئے۔ اساں پرانے دوست جیڑھے 8، 8، 10، 10 سال، 15، 15 سال کٹھے کھیݙدے رہ ڳئے ہیں، اڄ کٹھے تھی ڳئے ہیں۔ اور ہݨ اساں رستے اچ ہیں، اساں پہنچݨ والے ہیں، کٹھے تھیسوں۔ ایویں قاری صاحب سارے پرانے دوست ہن، انہاں نال گپ شپ رستے اچ کریندے آندے ہیں، ایویں ونڄ کنے اڳوں ٻنہیں پلیئراں نال کریسوں جیڑھے کہ ٻہوں وݙے سٹار ہن۔ اچھا سر، اے ݙسو کہ اڄ جیڑھے جتنے سٹار آندے پئن، کوئی چند ہک دا ناں ݙساؤ ساݙے ناظرین جیڑھے پرانے ہن کہ کیڑھے کیڑھے سٹار آندے پئن ڈی جی خان دے وچ اکٹھے تھیندے پئن؟ سر، انہاں وچ استاد اشفاق حقا ہے، جیڑھا کہ 80s اور 90s دے لیجنڈز ہن۔ انہاں وچ ڈاکٹر شاہد صاحب ہے، ایویں ساجد کھاکھی ہے، ایویں خالد خان مستوئی ہے، ٻہوں وݙے ناں ہن سئیں، جیویں اڄ کاشی تے طارق کھیݙدے کھڑن۔ ایویں جیڑھے اساں سٹارٹ کیتی ہے تے استاد حقا ڈی جی خان والا اور ڈاکٹر شاہد صاحب جام پور والے، ایویں ساݙا اختر عباس قریشی ہے، ٻہوں وݙے ناں ہن سئیں، الفت بھٹی، اے تاں خیر سارے نال دا ہے، او تاں سارے سینئر ہن سر۔ ٹھیک ہے سر، ماشاءاللہ۔ ڈاکٹر شاہد صاحب ہݨ ہن، انہیں کوں اساں، میں ملیا کائنی، انہاں نال ہک ݙو دفعہ میں کھیݙیے ہیں اور پروں کنے ݙٹھے میں، ملاقات اڄ کریندے ہیں سر، ٻہوں وݙے پلیئر ہن۔ ٹھیک ہے سر۔ اچھا قاری صاحب، تساں اے ݙسو کہ اڄ کل دے جیڑھے موجودہ پلیئرز ہن، انہیں دے وچوں کوئی ایسا پلیئر یا جیڑھا کہ تہاکوں اچھا لڳدا ہووے یا جیندی گیم اچھی لڳدی ہووے یا جنہیں کوں سپورٹ تساں کیتا ہووے، گائیڈ کریندے ہو کہ گیم دے حوالے نال کوئی ایسا پلیئر ہے جیڑھا ہک اچھی گیم کریندا ودا ہووے اڄ کل؟ نہ تے انشاءاللہ جیڑھے نا اسی پلیئر تے ݙوہیں چنڳے ہن، کاشی وی چنڳا ہے، لیکن اے کہ طارق خان ہی ٻہوں اچھا ہے، لیکن اے کہ طارق خان کوں ایں چنڳا ہے جو اساں انہیں تے محنت کیتی ہے بچپن اچ۔ اچھا سر۔ کہ انہیں دے والد صاحب ہن حاجی محمد عطا صاحب، اللہ انہیں کوں جنت نصیب کرے۔ ٹھیک ہے سر۔ او مثلاً ساݙے کنے محبت کرݨ والے ہن۔ میں اوں ویلے پڑھدا ہمی ڈی جی خان وچ سی۔ ٹھیک ہے سر۔ تے اپݨے علاقے وچ جو او میچ کرواوے نا، میݙے نال بڑا انہیں دا جیڑھا نا سی دلچسپی ہوندی، میچ آن ݙیہدے ہن میݙا۔ اچھا سر۔ تے ایں طارق خان دا جیڑھا نا سی، اے تاں ویسے چھوٹا ٻال ہئی، اپݨے ابو دے کٹھے ودا رہندا ہئی۔ ٹھیک ہے سر۔ تے ایندا بھائی آ فاروق خان، او ساݙے کٹھے کھیݙدا۔ ٹھیک ہے۔ بس ایویں ہولے ہولے کریندا طارق خان وی درست تھی آیا۔ میں اتھیں وستی دوسے پڑھیندا ہمی، وستی جلباݨی دے نال۔ اچھا سر۔ بالکل۔ ٹھیک ہے۔ اتھیں بچیاں کوں تعلیم ݙیندے ہاسے قرآن پاک دی۔ بس ایویں ساکوں تاں شوق ہا پیا، بس او خان، طارق خان بس ایویں تھوڑا جیہاں وݙا سارا تھی آیا، درست تھی آیا عمر اچ۔ اچھا سر۔ پچھے انہیں دے والد صاحب بڑا ساݙے نال محبت کریندے، او آہدن کہ طارق خان کوں کھݙواؤ میچ۔ ٹھیک ہے۔ جیویں تھیوے، ایکوں پریکٹس ݙیو، ایکوں کھݙواؤ، جیویں کرو۔ صحیح ہے، صحیح۔ انہیں دی محبت ہوندی ساݙے نال۔ پچھے اساں میچ جو شام کوں کھیݙوں اپݨی وستی دوسہ یا اونویں چھوٹا میچ جو بݨاؤں، او خان کوں جیڑھا نا، طارق خان کوں جیڑھا نا دے پچھے اساں سݙ گھندے ہاسے۔ صحیح ہے۔ چلو بھئی انہاں دے والد صاحب وی خوش تھی ویسن۔ چلو اے نواں نوجوان ہے، نکل آوسی۔ صحیح ہے۔ چلو بھئی ساکوں وی دل خوش تھی ویسی، ساݙا دل وی۔ ٹھیک ہے سر۔ اوندے بعد جیڑھا کھݙویندے رہے، اتھاں وی میچ ایکوں الحمدللہ اساں اچھا کھݙوائے پھرا۔ ٹھیک ہے۔ ولا اوندے بعد شادن لنڈ میں بس کر آیا ہمی، شادن لنڈ اتھاں ولا سردار خرم خان نال میچ ساݙے بݨدے رہے ہن۔ صحیح ہے، صحیح۔ پچھے جیڑھا نا میں تے بس کر با خان کوں سݙیندے ہاسے، طارق خان کوں۔ اچھا سر۔ بس اپݨا شام دا آ ویندا، شام دا میچ کھیݙدے ہاسے، واپسی اپݨا ولے ویندے ہن، میچ بڑے اچھے کھیݙویندے ہن۔ ٹھیک۔ اور الحمدللہ بہترین پلیئر ہن۔ ٹھیک ہے، ٹھیک۔ اوندے بعد جیڑھا نا سی، بس ایویں کریندے کریندے بس او اساں شادن لنڈ دے وچ آل پاکستان ہک کھیݙوایا۔ اچھا سر۔ پورا پاکستان کوں سݙیا سے، سردار درخ الطاف خان رکھوایا، ٹھیک۔ سردار جاوید خان ہݨ ایم پی اے ساݙے ہن۔ ٹھیک ہے سر۔ اوندے بعد اساں میچ کروایا، اوندے وچ جیڑھا نا سی ساݙے انہاں دے والد صاحب دی کوشش ہئی کہ کھیݙواؤ آل پاکستان۔ ساݙی وی دلی خواہش ہے، چلو میں کہ نوجوان ہے، نکل آوسی۔ صحیح ہے سر۔ بس او انہیں کوں پتہ ہوسی، پہلا والی بال میچ کھیݙواوݨ والے اساں شادن لنڈ والے شکاری صاحب یا میرا بھرا کالی استاد۔ اچھا سر۔ اساں خان کوں ایں نوبت تے مقصد ہے کہ وݙے پلیئریں وچ اساں میچ کھیݙوایا۔ ٹھیک ہے۔ اوندے بعد جیڑھا پہلا پہلا میچ زندگی دا ساݙے کولوں کھیݙیا شادن لنڈ دے وچ۔ اچھا، اچھا۔ اوندے بعد پچھے خان ہوݨی جیڑھا نا سی، محسن ہوݨی، بابر اے ڳئے ہن، انہاں دے چاچے ہوݨی تے پچھے ہوندے کٹھے جوان اپݨا کٹھے رل ڳیا انہاں نال۔ ساکوں بڑی دلی خوشی تھئی۔ خوشی تھئی ہے، ٻہوں وݙی خوشی تھئی۔ اچھا، قاری صاحب، اے ݙسو کہ جیڑھے تساں آپ کھیݙدے ہاوے، تساں کوئی کیڑھے کلب دی پاسوں کھیݙدے ہاوے؟ جیویں اڄ کل دا صرف ݙو ہی مخصوص کلب ہن، کاشی تونسہ کلب اور طارق جلباݨی کلب۔ تے اے ݙسیسو کہ تہاݙے ٹائم which صرف اے ݙو ہی ٹیماں، چند ہک ادھ کلب ہوندا یا زیادہ کلب ہوندے ہن؟ نہ سی نہ، ساݙے دور دے وچ چار کلب ہن۔ اچھا سر۔ ݙو کلب تے سروں کائنا ہن سی، اے ہݨ ݙو والی ہݨ بدمعاشی آ ڳئی سی۔ پہلے چار کلب ہن اور پلیئر نویں کوں اساں موقع ݙیندے ہاسے، ہر نویں پلیئر کوں۔ ٹھیک ہے۔ کیونکہ جیڑھا نواں پلیئر اڑدا او کھیݙویندے ہاسے۔ اکثر جیڑھے نواں پلیئر جتنا وی نکلدن، قادریہ کلب دے وچ نکلن۔ ٹھیک ہے۔ ایویں لارا تھی ڳیا، اوکوں اساں قادریہ کلب والے کڈھیا، ایویں جوگی تھی ڳیا۔ ہاں ہاں۔ اساں کڈھیا، لیکن فائدہ ٻئے کلب چا ویندے ہن۔ ٹھیک ہے۔ اساں تاں مقصد ہے کہ اے سوچیندے ہاسے بھئی نواں پلیئر ہے، ایکوں موقع ݙیو، اڳوں تے تھیوے۔ ٹھیک۔ ناصر خان بڑی سوچ رکھیندا، ایندے وچ قادریہ وچ بھئی اچھا پلیئر ہک آ ونڄے، نواں پلیئر آ ونڄے۔ ٹھیک ہے سر، ٹھیک۔ ولا اوندے بعد جیڑھے نا سی ٻئے وی دوست جیڑھے کلب والے ہن، اساں کݙی حرص یا حسد نہ کیتا ہا۔ جو اے نہ آوے، اساں آہدے آوے، چنڳا تھی ویسی، اڳوں تے فٹ تھی ویسی ماحول۔ ٹھیک ہے سر۔ اچھا قاری صاحب، اے ݙسو کہ جیویں تہاݙے ٹائم وی گیماں ایویں ہی لیٹ شروع تھیندیاں ہن، جیویں اڄ کل اساں ݙیہدے ہیں اکثر آل پاکستان دے گیماں کہ رات دے 1، 1، 2، 2 شروع تھی ونڄے، اور تہاݙے ٹائم which کیا ٹائمنگ ہونی میچ شروع کرݨ دی ہوندی؟ او اے بھائی جان، سارے جیڑھے ساݙے عمر دے لحاظ شوقین ودن ساݙی عمر دے وچ، اور او منیندے ہن، اڄ وی اوہے آہدے ٻیٹھے ہن لوک، اڄ دے وی تے کل دے وی اوہے لوک آہدے ہن کہ ٹائم میچ تھیندا ہا یا گیماں تھیندیاں ہن تاں پہلے دور اچ تھیندیاں ہن، جیویں خالد خان کھیݙدا، ناصر لنڈ ہئی، صحیح ہے۔ ایویں محسن خان ہا، حقا کھیݙدے ہن۔ تے کم از کم ساݙا 10 وڄے میچ شروع تھیندا اور ہر عوام کوں پتہ ہے پیا۔ ٹھیک۔ کم از کم او میچ تھیندا، عوام تھک ویندی ہئی، اساں کائنا تھکدے ہاسے۔ اچھا، ماشاءاللہ۔ اتنا دلچسپی رکھیندی ہے عوام ساݙے نال، تے اساں وی عوام دی بڑی خواہش کریندے ہاسے۔ ٹھیک۔ اڳے اے ہوندا کہ اساں پلیئر جیڑھے ہاسے نا، ہک ٻئے کوں منویندے ہاسے۔ بھئی ناصر خان منے بھئی ہا بھئی حقا پلیئر ہے، حقا آہدا ناصر منے بھئی میں پلیئر ہاں۔ ٹھیک ہے۔ اڄ دے جیڑھے نویں پلیئر ہن، بس او آہدن بس کہ پیسے تے منویندن، بس پلیئر پلیئراں کوں نہیں منویندا سئیں۔ اچھا، اچھا۔ ہاں۔ اچھا چندا بھائی، تساں سارے ناظرین کوں اے ݙسیسو یا جیڑھے اڄ کل دے موجودہ پلیئرز ہن، انہیں کوں تساں کیا پیغام ݙیوݨ چاہسو کہ شائقین حضرات دی سہولت واسطے، کہ شائقین جیندی وجہ کنے بد دل نہ تھیون، میچ دی ٹائمنگ دے حوالے نال یا ایں حوالے نال تساں کیا پیغام ݙیوݨ چاہسو نویں پلیئر جیڑھے جتنے لیجنڈ ہن؟ جی سر، نویں پلیئریں کوں اے آکھسوں کہ میچ جلدی شروع کرن۔ عوام پرو پرو کنے سفر کر کنے آئی کھڑی رہندی ہے۔ صحیح ہے۔ اور جیویں رات کوں 2 وڄے، 3 وڄے بعض اوقات میچ شروع ونڄ تھیندے۔ تے ایں نہیں ہوݨا چاہیدا، جلدی میچ شروع کرن۔ اور اڄ کل ہر کہیں the time قیمتی ہے سر۔ ٹھیک ہے سر، بالکل۔ تے ایہہ ریکویسٹ کر سڳدے ہیں۔ اچھا سر۔ اور نویں پلیئریں کوں وی موقع ݙیون۔ اوہ ہکے چہرے ݙیکھ ݙیکھ 10 سال کنے مخلوق وی تنگ ہے۔ نواں جیڑھا نیو جنریشن آندی پئی ہے، انہیں کوں موقع ݙیون، انہیں کوں کھݙواون۔ اے کاشی کھݙوا سڳدے اور طارق کھݙوا سڳدے۔ جی۔ ہݨ قاری صاحب ݙیکھو نال ٻیٹھن تے، کاشی کوں وی بریک تھرو ݙیوݨ والے ایہے ہن، طارق کوں وی کھݙواوݨ والے ایہے ہن۔ مقصد ہے قاری صاحب دا وݙا ہتھ ہے، ایں ٹائم ٹاپ تے جیڑھے ݙو پلیئر کھیݙدے کھڑن، قاری صاحب دا ہتھ ہے، انہیں انٹروڈیوس کرائے انہیں ݙوہائیں کوں۔ جی۔ تے ایویں کل کوں کاشی تے طارق چھوڑ ونڄن، صاف ظاہر ہے، جیویں اساں چھوڑ ڳئے ہیں۔ صحیح۔ تے پچھوں اپݨے او پلیئر شاگرد چھوڑ ونڄن نا، صحیح۔ جیڑھے مقصد ہے اڳوں ایں گیم کوں چالو رکھن اور گیم اے لڳی رہ ونڄے۔ ٹھیک ہے سر۔ جی ناظرین، اے تساں سݨدے پئے وے لیجنڈز پلیئرز جہانزیب چندا بھئی دی ٻہوں ہی خوبصورت ڳالھ ہے۔ او آہدے پئن کہ ساݙے دور وچ پلیئر جیڑھے ہوندے ہن، او نویں نوجوانیں کوں موقع ݙیندے ہن۔ اور ایہا ڳالھ ہی قاری صاحب نے کیتی۔ اور قاری صاحب نے اے وی آکھݨ ہے کہ جیڑھے اڄ دے دور وچ جیڑھے طارق جلباݨی بھائی ہن یا کاشف بھائی ہن، انہیں کوں اڳوں تے کھݙواوݨ والے وی اساں ہی سے، انہیں کوں سپورٹ کرݨ والے وی اساں سے، اور انہیں دا وی ہݨ حق بݨدے کہ او وی جتنے ہی نویں نوجوان اچھا اڄ کل کھیݙدے ودن، تاں انہیں کوں وی سپورٹ کرن، تاکہ کل کوں اے چھوڑ ونڄن نا، تاں انہیں دی جگہ تے کوئی اچھے جیہے پلیئر انہیں دی جگہ گھن سڳن۔ تاں میں تمام ناظرین کوں اور تمام دوستیں کوں جتنے جیڑھے والی بال نال محبت رکھیسن، کہ انہیں کوں آکھساں کہ ایں ویڈیو کوں اور ایں پیغام کوں زیادہ کے زیادہ او شیئر کریسن، تاکہ اے سارا انہیں لیجنڈز پلیئر the پیغام انہیں اڄ کل دے نویں اچھا کھیݙݨ والے پلیئراں تک وی پہنچ سڳے۔ اور سارے واسطے دعا کرو، اور انشاءاللہ اساں ہݨ ڈی جی خان ہی پہنچݨ والے ہیں۔ تے تمام دوستیں کوں ولا ہک واری جتنے پرانے پلیئر انہاں نال ضرور ملاقات کریسوں۔ تے قاری صاحبان ہک ولا آخر تے ہک پیغام ݙیوݨ چاہندن، او ملاقات کرو۔ او ایسی میں طارق خان کوں ہک پہلے وی گزارش کیتی، ہݨ وی کرینداں کہ ٻہوں وݙا چنڳا پلیئر ہے اور آل راؤنڈر پلیئر ہے اور ساݙا تاں ٻال ہے سئیں۔ ٹھیک ہے سر۔ اور ساکوں بڑا اچھا لڳدے کیونکہ انہاں دے والدین نال تعلق رہ ڳئے۔ ہݨ وی میری اپیل تے گزارش ہے طارق خان کوں۔ صحیح ہے سر۔ اور عوام وی طارق خان نال بڑی دلچسپی کریندی ہے، لیکن اے ہے کہ مہربانی کرے، گیم کوں گیم سمجھے اور گیم ݙکھالے۔ جی سر۔ تاکہ گیم 10 سال کھیݙے، گیم کھیݙے 5 سال، گیم کھیݙے طارق خان 20 سال، ساݙے آلی کار او بیک تھی ونڄے آخر۔ ٹھیک ہے سر۔ کیونکہ والی بال دے وچ صرف ہک ایں کھیݙ دے وچ، ایں شوق وچ صرف نہ رہ ویندن۔ بالکل۔ اور میں گزارش کریساں خان کوں کہ ٻڈھیپے دے وچ، ٻڈھیپے کیا عمر تاں کائنی۔ صحیح ہے۔ ہݨ پیر پچھوں تے ہن ہولے ݙاڈھے۔ ٹھیک ہے۔ لیکن ایں عمر دے وچ جیڑھے نا سئیں اچھے میچ کھیݙے اور عوام کوں مطمئن کرے تاکہ بس جو کر ونڄے چنڳے لفظیں نال جیڑھے نا سئیں عوام انہیں کوں یاد کرے۔ حالانکہ اساں ٻڈھے تھئے ٻیٹھے ہیں، بس کیتی ٻیٹھے ہیں، لیکن کہیں جا تے ذرا تھی ساݙا آکھسن قاری صاحب پلیئر آ، میݙے نال چندا خان ٻیٹھے، انہیں دا ناں کیا، اساں پیسے کائنا لڳدے، اساں 1 روپیہ وی حرام ہویا۔ ٹھیک۔ لیکن والی بال کوں والی بال سمجھے سے اور عوام کوں چس چوائی سے۔ صحیح۔ لیکن اڄ انہیں اے گیم تے کھیݙ ویندن، صحیح۔ لیکن انہیں دا ڳالھیں ساکوں سݨݨیاں پوندن، بھئی اے پیسہ گھن ڳئن، اے اتنا پیسہ بڑھائی پئن، اتنا جائیداد بڑھائی ویندن ایں والی بال دے وچ۔ صحیح۔ اے مقصد ہے کہ اے کھیݙ دے وچ اچھا ناں پیدا کر ونڄن۔ میں تاں اے گزارش کریساں انہیں کوں کہ جیڑھے نا سئیں جیویں انہاں دے والدین یا انہاں دے بھرا اچھا ہک خاندان ہے، اوندے وچ مزید مقصد محنت کر کے والی بال وچ اچھا ناں کما کے ونڄن، ساݙی تاں دلی خواہش ہے سئیں۔ جی، قاری صاحب۔ اڳوں خان دی مہربانی سئیں، طارق خان دی۔ جی قاری صاحب، ٻہوں ٻہوں شکریہ، جہانزیب بھائی تہاݙا ٻہوں ٻہوں شکریہ ٹائم ݙیوݨ سر، والسلام، شکریہ۔